أدرى. قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. نعرة تكبير، نعرة رسالة، نعرة خلافة. اللہ جہاں پہ حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا کہ میرا بیٹا اسماعیل جیو بہادر، فرمایا کہ میں خواب دیکھن، ابا کیا خواب دیکھ رہے؟ فرمایا خواب کے اندر میں تو کو دہدا پیا کہ میں تیری گردن دے چھوئی رکھی ہوئی اللہ دے راہ ذبح پیا کرے گا. تو حضرت اسماعیل علیہ السلام نے فرمایا ابا جے کر تجھا خواب دیکھے تو اللہ دا حکم ہے جلدی کرو، دیر نہ کرو، مت اللہ دی رحمت نہ رسو جے میں کو صابرین دی جماعت وچ پیسو. تو حضرت ابراہیم علیہ السلام نے خواب دیکھا تو اسماعیل علیہ السلام خواب دی تعبیر پڑ گئے. تو اس مقام تے حضرت یوسف علیہ السلام نے خواب دیکھا تو حضرت یعقوب علیہ السلام نے خواب دی تعبیر سنائی. جناب حضرت یوسف علیہ السلام نے خواب سنایا تو حضرت یعقوب علیہ السلام نے فرمایا او میرا بیٹا جی، فرمایا آ سنا خواب دی تعبیر. جی ابا حضور شان فرماؤ، فرمایا آسمان دے سورج گمراد میں تیرا بھائی یعقوب علیہ السلام، چندر گمراد تیری والدہ، یار ستارہ گمراد تیرے گیارہ بھائی ہیں. فرمایا او بیٹا یوسف جی ابا، فرمایا ایک وقت ایسا ویسی آسمان دے سورج میں یعقوب علیہ السلام، آسمان دا چند تیری والدہ، یار ستارہ تیرے بھائی، میں تیرا ابا بھی اور تیری والدہ نبی تیرے یار ہم بھائی بھی ہے. کو وقت تے کو سجدہ تعظیمی کرے سو، سجدہ تعظیمی کرے سو، سجدہ تعظیمی. اور دنیا والا سنو سنو، سارے پاک نبی دو پہلے سجدہ تعظیمی ہر باب اندر جائے گا. حضرت آدم علیہ السلام تو لا کے حضرت عیسیٰ علیہ السلام تک، بلکہ سارے پاک محبوب دی نبوت اعلان فرمان تک بھی سجدہ تعظیمی جائے گا. سجدہ حقیقی اور سجدہ تعظیمی، سجدہ حقیقی کے کو اجر و سجدہ تعظیمی کیا شاہد رکھ اور فرماؤ. سجدہ حقیقی ہے کہ کپڑا پاک، بدن پاک، باوضو، جگہ پاک، نماز دنیا تو اللہ اکبر، سنا الحمد شریف، ترت قیام رکھو، سجدہ سبحان ربی الاعلی. جو نماز و نوافل دے اندر سجدہ کرنے سجدہ حقیقی ہے. سجدہ حقیقی دلائے کون ہے؟ اللہ ہے. کہ سجدہ تعظیمی کے کو ادنین دے واسطے وضو دی ضرورت نہیں، کپڑے پاک ہون دی ضرورت نہیں، جگہ پاک ہون دی ضرورت نہیں، قبلہ والے پاسے رخ کرن دی کوئی ضرورت نہیں. سجدہ تعظیمی کو ادن کے کہیں آدمی دے سامنے گردن جھکا دیونا، اوندے پیراں دے مٹھا ٹیک دیونا، اوندے سامنے جھک ونا، کوئی سجدہ تعظیمی آ جائے. تو حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت اقدس دے اندر صحابہ اکرام نے عرض کی، یا رسول اللہ اسا ملک شام دے اندر بھی گئے ہیں، ملک حبش دے اندر بھی گئے ہیں، کیسے اور کس طرح کے ملک دے اندر بھی گئے ہیں، ملک روم دے اندر بھی گئے ہیں، ایران دے اندر بھی گئے ہیں، سیاں ہر جگہ دے سفر کیتے سے، باقی ملکاں دے جڑے لوگ ہیں اپنے بادشاہ کو سجدہ تعظیمی کرے نے. یا رسول اللہ سب اجازت دیو ساری کے نا تے تسا سردار رہے، اولین دی آخرین دے سردار رہے. سدا دل چاہندے کہ اسیں تو کو سجدہ تعظیمی کرو. رب قابہ دی قسم، عربی لجپال نبی کریم صلی اللہ علیہ والہ وسلم نے ارشاد فرمایا، او میرے غلام وفادار او جانی سرو جنت دے حقدار، اگر میری شریعت دے اندر سجدہ تعظیمی مخلوق واسطے جائز ہو گیا تو میں سب سے پہلے عورت کو حکم دے وہاں کہ اپنے خاوند کو سجدہ کرے، لیکن میری شریعت اندر مخلوق واسطے سجدہ تعظیمی حرام ہے، اور سجدہ حقیقی بھی حرام ہے. سجدہ تعظیمی دے لیکن اللہ ہی دی ذات ہے، سجدہ حقیقی دے لیکن صرف اللہ ہی دی ذات ہے. مطلب سمجھ آئے؟ میں کہیں نہیں آیا. سجدہ تعظیمی اور سجدہ حقیقی صرف ان حقدار کون ہے؟ اللہ ہے. تو جناب حضرت یوسف علیہ السلام نے خواب سنایا،
تو حضرت یعقوب علیہ السلام نے خواب کا بھی خواب دی تعبیر میں من دو بات فرمایا او میرا بیٹا جی جڑا خواب میں کو سنائی او خواب اپنے پیاماں دے سامنے بیان نہ کرے اپنے پیاماں کو نہ دسانے حضرت یعقوب علیہ السلام نے فرمایا قرآن نے منظر پیش کیتے سنو فرمایا قال یا بنی لا تقصص رؤیاک علی اخوتك فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو مبين. جناب حضرت یعقوب علیہ السلام نے فرمایا او میرا بیٹا یوسف جی ابا حضور جڑا خواب میں کو سنائی یو خواب اپنے بھائیاں دے سامنے بیان نہ کرے یو خواب اپنے بھائیاں کو نہ دسے ای خواب دا ذکر اپنے بھائیاں دے سامنے نہ کرے ابا کیوں بھائی بھائی ہون فرمایا بے شک بھرا بھرا ہون علا اخوت کا فیا کی دول کا قائدہ ان گلوں کے مطلب تیرے بھائی تیرے بارے دن نہ کوئی مکرو فریب نہ کرے جو فرماؤ حضرت یوسف علیہ السلام کو حضرت یعقوب علیہ السلام نے کیوں منع فرمایا کہ اپنے بھائیوں کو خواب نہ سنو توجہ فرماؤ علماء جو بند بہت بڑے مفسر علامہ مفتی محمد شفیع جن نے معارف القرآن لکھیے انہوں نے اس آیات مبارک دے تحت لکھے کہ حضرت یوسف علیہ السلام دے خواب دیکھن کو پہلے حضرت یعقوب علیہ السلام نے خود خواب دیکھا حضرت یوسف علیہ السلام دے خواب دیکھن کو پہلے حضرت یعقوب نبی نے پہلے خواب دیکھا کیا خواب دیکھا کہ حضرت یعقوب علیہ السلام نے خواب دیکھا کہ دا بھیڑیا ہرندا بھیڑیا بھیڑیا جان جاؤ جنگل تک نہر بھیڑیا شیر نما ہوندے اور نہ بھیڑیا رل کے یوسف علیہ السلام تے حملہ پہ کرن لیکن نہ دا بھیڑیا دے وچوں وڈا بھیڑیا اور نو بھیڑیا دے تے حملہ کر کے سب کو ہٹیں دے اور یوسف علیہ السلام دے حملہ نہیں کرنے دا زمین پھٹ ویندی اے یوسف علیہ السلام زمین دے اندر چھپ ویندے زمین آپ مل ویندی اے حضرت یعقوب علیہ السلام دی اکھ کھل دیے تو حضرت یعقوب علیہ السلام نے خواب کی تعبیر فرمائی کہ میرے دا بیٹے میرے کی بیٹے یوسف دی مخالفت کرے سن اور تکلیف دے سن اور زمین دے اندر کنویں دے اندر میرا بیٹا چھپ ویسی اور میرے عزیز بھائیو حضرت یعقوب علیہ السلام نے جب ایک خواب دیکھا تو ان خواب کو ذہن دن رکھا تو ایک وقت آیا حضرت یوسف علیہ السلام نے خواب دیکھا تو حضرت یوسف علیہ السلام کو والد محترم حضرت یعقوب علیہ السلام نے ہی گل روکا کہ آپ پہلے خواب دیکھ چکے ہن فرمایا کہ بیٹا خبردار تو نہیں جانتا میں تیرا ابو یعقوب علیہ السلام جاننا جو تے کو تکلیف اور پریشانی آمن والی ہے ہی گلوں میں رکیندہ پیا کہ اپنا خواب اپنے بھیراماں دے سامنے بیان نہ پیا دوسری پڑھو ذرا سارے حضرات محبت نال اللہ تو حضرت یوسف علیہ السلام نے خواب اپنے بھائیوں کو نہ سنایا مفسرین اکرام نے لکھے کہ جس وقت حضرت یوسف علیہ السلام اپنا خواب اپنے والد محترم حضرت یعقوب علیہ السلام کو سننے پیان تو حضرت یوسف علیہ السلام دی مترائی والدہ اور باقی نامہ دی سچی والدہ اتھو گزر دی جو پئی ہائی گزر جنیا غور جو کیتا تو حضرت یوسف علیہ السلام دا خواب سن کے اپنے پتراں کو دسا دیتا آؤ پہلے تہاڈے والد دی تہاڈے نال محبت کمائی اج چھوٹا جیا معصوم بچہ ٹھیک ہے اپنے والد کو بہت بڑا خواب بیٹھا سنے دائی آتا ہے کہ ابا میرے بھرا بھی تو بھی اور میری امی بھی سارے رل کے میں کچھ سجدہ تعظیم کرے سو تو بھیاواں دے دل دے اندر جو آئی انہاں دے دل دے اندر اے آیا کہ ہوئے تا حضرت یوسف علیہ السلام کو اپنے ابے کو جدا کر دینا چاہیتا ہے ہاں آن دنیا والا جناب حضرت یوسف علیہ السلام نے جرا خواب سنایا والد محترم کو خواب لیب ہو گیا اور بھیاما کو پتہ لگ گیا کہ یوسف علیہ السلام نے خواب دیکھا
آخر کار کیا کیتا سارے بھائی رل کے اپنے جناب نا وڈے بھائی دے گھر جمع ہو گئے اوندا نا یہودا ہے جناب حضرت یوسف علیہ السلام دا متریا بھائی جیندا نا یہودا ہے سارے نو دے نو بھائی اپنے وڈے بھائی دے کول پہنچ گئے وڈے بھائی نے کہا او میرے بھرا وہ آمد حال دسو کیویں آئے ہو کیا وجہ ہے کہ سارے بھرا رل کے اج میرے کول جمع کی گلے کہیں گال ہے بھرا منیا کہ لالا اساں تیرے کول ہی گل ہوئے کیڑی گل ہوں پر میں یوں قالو لیوسف اخوہ احب الی منا ونحن صبا بھائی آخن لگے پر میں یوسف علیہ السلام دے پھر آخن لگے لالا تو جان لے سدے ابے کو سدے نال پیار کہنی ابے کو سدے نال محبت کہنی اسا حالانکہ ملا ونحن صبا ہمت والے جوان ہے والے جوان ہے بہادر جوان ہے کرو بارکن والے ہے بابے کو سد نال محبت کہنی پر جڑا معصوم بچے ہے ان دے نال زیادہ پیار ہے اے بابا نہ انصافی پیا کرے دے ان ابانا لفی ضلال مبین آخن لگا بھرا آخن لگے آپس دی اندر ابے نے سدے نال انصاف نہیں کیتا اسا یوسف کو ہن زمین دے دیکھنا نہیں چاہندے مسلمانو توجہ فرماؤ کہ دا بھرا من دی کمیٹی بہ گئی دا بھرا مل کے مشورہ کرن لگے انہاں بھرا من دے وچ ایک بھرا بول پیا تے کیا آکھیا آخن لگا او پوتل يوسف أن اطرحوه أرضا يخل لكم وجه أبيكم وتكونوا من بعده قوما صالحين يا خلقا کیویں کرو یوسف علیہ السلام کو قتل کر دو یوسف علیہ السلام کو قتل کر دو یوسف علیہ السلام دا نام و نشان مٹا دو آکھن لگا یا یوسف کو قتل کرو یا جناب حضرت یوسف علیہ السلام کو کہیں جنگل دے اندر سٹ دو کہیں جنگل دے اندر نہ سٹ دو اللہ دی قسم آکھن لگے میاں تیرا بھائی کو قتل کر دے سوں یا کہیں جنگل دے اندر سٹ دے سوں ود تھی سی گیا پر میں وجہ ابیکم وجہ ابیکم وجہ ابیکم وتکونوا من بعده قوما صالحین ابے دی محبت سدے نال لگوے سی ابے دی دل سدے نال ہو سی ابے دی توجہ ابے دا چہرہ سدے لے پاؤ سی میاں قتل کرن دو بعد و توبہ کر گئے سو نیک لوگاں دے نال شامل ہوئے سو جناب بھائی مشورہ پہ کرے بھائی لیکن سب تو بڑا بھائی بول پیا آخر لگی او میرے بھائی خبردار خبردار میں کم نہ کرنے سا میں یوسف کو قتل نہ تھی مانے سا قرآن دے بڑا بھائی بول کے دے کیا کیا پر میں قال قائل منہم لا تقتلوا یوسف وألقوه في غیابة الجب يلتقطه بعض السيارة إن كنتم فاعلين بھائی آخر لگا کہ یوسف علیہ السلام کو قتل نہ کرو قال قائل منهم لا تقتلوا یوسف آخر لگے خبردار یوسف علیہ السلام کو قتل نہیں کرنا اے معصوم معصوم دا کیا قصور ہے کیا غلطی ہے کیڑے جرم دے اندر قتل کرنا چاہندے ہو فرعون تے رخ بدل گئے آکھن لگے معلوم ہویا کہ ایدی قلبی محبت بھی یوسف دے نال ہے یوسف کو بعد دے اندر قتل کرے سو پہلے تھے کو قتل کرے سو سارے دے سارے بھائی نو بھائی اپنے وڈے بھائی دے باروں گھیرا کیتا
ابھی سے پانچ دن رہا کہ اللہ نے گود بڑا کر عطا فرمایا یہودا کو, گود تنا آدمی عقل والا اور سمجھدار اور ذہین ترین انسان تھا کہ میں کلا انہوں کا مقابلہ نہیں کر سکتا, میں ایک نو پھراواں کا مقابلہ نہیں کر سکتا, ہوئے تو میں انہوں کا سوچ بدلا, ذہن بدلا, انہوں کے خیالات کو بدلا. تو میں آخیا میاں گل سنو اوکھے نہ تھیو پر میرا مشورہ تھا گھنو, مشورہ تو پوچھو میرے کو. انہوں نے کیا مشورہ ہے؟ یہودا نے آخیا میاں گل سنو, میں بھی آتا کہ یوسف علیہ السلام کو قتل نہ کرو کیونکہ بہت بڑا جرم ہے, بہت بڑا گناہ ہے. میرا مشورہ دیں گے آتے ہیں القوه فی غیابۃ الجب, یوسف علیہ السلام کو کہیں گم نام کنویں دے اندر سٹ دو, خوہ دے اندر سٹ دو, جنا گم نام خوہ دے اندر سٹے سو یلتقطہ بعض السیارۃ کنتم فاعلین. اپنے میاں کوئی قافلے والا سی, کوئی مسافر لوگ آسن, کوئی راہگیر لوگ آسن, ای خوہ دے اندر جھاتی مرے سن, یوسف علیہ السلام نظر آسن, یوسف کو کھن کے اپنے نال چلنے وے سن, غلام بنا وے سن. یوسف علیہ السلام ابے کو بھی جدا, سارا مقصد بھی پورا تھی وے سی, اساں بھی اپنے مشن دے کامیاب ہوئے سو. سب بھائیاں نے آکھیا اساں اتفاق کرنے تیری رائے دے نال, سب بھائیاں نے مل کے ہی رائے دے مطابق مشورہ کیتا کہ اساں کو کیا کرنا چاہیے ہے. حضرت یوسف دا اپنے والد کو جدا نہیں ہو سکتا, حضرت یعقوب علیہ السلام کو اپنے بیٹے یوسف کے نال بہت بڑا پیار ہے, ہر وقت ابے دی گود دے اندر ہیں. ایک دن پتر نے پوچھا کہ ابا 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 جی میرے بیٹے, پر میں ابا کیا وجہ ہے؟ تو اسے نال پیار کہنی, تو اسے نال محبت کہنی, تو اسے نال انس کہنی. ابا سمیدہ تہاڈے بیٹے ہیں, سمیدہ تہاڈی اولاد ہیں. اللہ دی قسم حضرت یعقوب علیہ السلام نے فرمایا, او میرے بیٹے میں کو تولے نال محبت ہے, میں کو تولے نال پیار ہے, میں اللہ دا نبی ہاں, میں اولاد نال فرق نہیں کر سکتا, اولاد نال انصافی نہیں کر سکتا, اولاد نال ظلم نہیں کر سکتا. لیکن سنو تسیں بھی میرے بیٹے, یوسف بھی میرا بیٹا, جنا میں تو ہاڈے والے پاسے توجہ کرے نا, میں کو سب خون دے رشتہ دی خوشبو آندی ہے, جنا یوسف علیہ السلام کو اپنی گود دے نال میں کو نبوت دی خوشبو آتی ہے. فرمایا تہاڈے وچوں سے خون دے رشتے دی خوشبو آتی ہے, یوسف دے وجود وچوں نبوت دی خوشبو آتی ہے. یوسف دی جڑی شان ہے اور بہت بڑی شان ہے, بہت بڑا مقام ہے. تو حضرت یوسف علیہ السلام دے بھائیاں نے آکھا بھی ہوں ابے کو یوسف کو کی میں جدا کروں, بہ کے مشورہ کی تو نے مشورے کرن دو بعد سارے دا بھرا ڈل کے اپنے والد محترم حضرت یعقوب علیہ السلام دے کول پہنچے. تو حضرت یعقوب علیہ السلام نے فرمایا کہ میرے بیٹے جی ابا حضور, اج کی سارے بھائی ڈل کے میرے کول آ گئے ہو؟ تو بھراواں نے ابے کو جو جواب دیتا, جو مطالبہ پیش کیتا, جو سوال کیتا, اللہ نے اس سوال کو قرآن دے اندر درج فرمایا. تساں دروش پڑھو, میں تو سنانا چاہوں گا. زنگار والا درش نہ پڑھو, ذرا سارے حضرات محبت نہ درش پڑھو, ذرا سارے حضرات اللہ اللہ. جناب حضرت یوسف علیہ السلام دے بھائی اپنے والد محترم حضرت یعقوب علیہ السلام دے کول پہنچے, فرمایا یعقوب علیہ السلام نے, او میرے بیٹے دسو دسی تساں میرے کول کیویں چل کے آئے ہو؟ حضرت یوسف علیہ السلام دے بھائیاں نے اپنے والد محترم حضرت یعقوب علیہ السلام کو جواب دتا, ابا ما لك لا تأمنا على يوسف وإلا له لناصحون. میں آخر لگے ابا,
اساں تو دے کوئی گلوں آئے تساں سانو تے یقین کیوں نہیں کریں دے تساں سانو تے اعتبار کیوں نہیں کریں دے ابا تو اساں دے نال یوسف علیہ السلام کیوں نہیں بھیجیں دے پر میں ابا سدے دل دی خواہش ہے سان یوسف کو نال گھر ونجو ابا تساں کئی قسم دا کوئی فکر نہ کرو وان اللہ لہو لناصحون اسا یوسف علیہ السلام دے خیر خواہ ہیں اسا یوسف دے دشمن کہری حضرت یعقوب علیہ السلام نے فرمایا او میرے بیٹے میں کو دسو تے صحیح تسا اپنے بھائی یوسف کو نال کس واسطے گھن ویندے ہو کیڑی گل نال لا کے ویندے ہو فرعون نے جواب دیتا فرمایا ارسلہ معنا يقطع ويلعب وإلا له لحافظون اپنی گلو اساں اپنا ریور اساں اپنی بکریاں جنگل دے اندر کھل کے ویلے آئے اتھے باغات پھل لین ابا سیاں یوسف ارسلہ معنا سارے نال بھیج لو غدائی ابقا وی اللہ تاکہ باغ دے اندر ول کے باغاں دے پھل کھاوے فروٹ کھاوے سارے نال دور سی تے بھج سی تے صحت مند بن گئے سی فرمایا وإلا له لحافظون ابا حضرت یوسف علیہ السلام دی حفاظت کرن والے ہیں کئی قسم دا کوئی خطرہ نہ کرو کئی قسم دا کوئی فکر نہ کرو مسلمان سنا سنا پر حضرت یعقوب علیہ السلام نے کیا جواب دیتا ہمیں او میرے بیٹے تو سمے کو جڑے تسلیاں تے دین دیو تو دی ذات ٹھیک ہو سن اپنے مقام دے ٹھیک ہو سن پر میں یعقوب علیہ السلام کو دا پوچھ کے دیکھو کہ میں تو دے نال پھیریندا کیوں نہیں جی ابا حضور کیا وجہ ہے پر میں قال إني ليحزنني أن تذهبوا به وأخاف أن يأكله الذئب وأنتم عنه غافلون أقل لك حضرت يعقوب علیہ السلام یار نکو غم میں نیکو غم میں کہیں کہیں پریشانی ابا پر میں جنا میرے یوسف کو تو سننا اللہ کے میں سو میں کوئی یا خوف دے غم میں یا تو سول واپس مل سو میں کو آکے یا سو آئی یا کو لہو لیب ابا یوسف کو دا جنگل دا جانوار کھا گے وقل تم عنہ غافلون سا کو پتہ ہے کہنی قربان من نبوت دے علوم دو قربان من نبی دے علم دو حضرت یعقوب علیہ السلام پہلے اعلان تے کہن او میرے بیٹے تساں بعد دن نہ آ کے ایو پروگرام میں کو دساونے تساں میں کو آ کے دسنا کہ یوسف کو جنگل دا درندہ کھا گئے یوسف کو جنگل دا جانور کھا گئے میں کو غم میں پریشانی فکر میں تو حال نال نہیں بھیجنا او مسلمانو سنو دسئی ہن پتر نے جواب دتا ابا تساں جو ساکو آتے ہیں ساکو غم میں ساکو فکر ہے خطرہ ہے متا تساں غفلت کرو جنگل دا درندہ کھا ونجے ابا سیاں دیکھو دسا کہ جے جوان ہے بہادر جوان قالوا لئن اکلہ الذئب ونحن عصبۃ انا اذا لخاسرون پر میں ابا اساں جوان پیران موجود ہیں اساں کڑیل جوان موجود ہیں حکمت والے پہلوان لوگ ہیں ابا سادے موجودگی دے اندر سادے بھائی اس کو جنگل دا کوئی درندہ نہیں کھا سکتا کوئی جانور نقصان نہیں پہنچا سکتا اگر پہنچایا بھی صحیح تا نحن عصبۃ انا اذا لخاسرون حالانکہ اساں ہمت والے ہیں اگر سادی موجود کی دن میں جکم تھی گیا تو ایک لمبیا بندہ کھاٹے والا کام سی میں ابا ساری مدد کی جنگل یوسف علیہ السلام کو جنگل کا جانور کھا بنیے یہ گل نہیں تھا دی اور ساری مدد کی جنگل کوئی جنگل کا جنگل یوسف نے حملہ نہیں کر سکتا یاد رکھو کہ خود جو بھیڑیا بن کے گئے تھا یوسف کو شکار کر کے گئے تھے یوسف دے خیر خواہ تے نہ ہن صرف زبانی دعوا دل دے اندر تے یوسف دے متعلق عداوت اور حسد اور بغض لیکن حضرت یوسف علیہ السلام دے والد محترم حضرت یعقوب علیہ السلام نے فرمایا یعقوب علیہ السلام نے فرمایا میرے بیٹے
میرا دل مطمئن نہیں کہ میں توہا کو اپنا یوسف توہاڈے حوالے کر لے گا. مسلمانوں توجہ فرماؤ, مفسرین اکرام نے لکھا کہ حضرت یوسف علیہ السلام دے پھراوے نے حضرت یوسف علیہ السلام کو آکھیا کہ بھائی ابا ساری گال نہیں منے دا, ابا ساری گال دا نہیں منے دا, مہربانی فرما تو سفارش کر جا کہ ابا صحیح کو آکھو کہ میں اپنے بھراواں دے نال بننا چاہنا, میں اپنے بھراواں دے نال بننا چاہنا. ذرا غور فرماؤ تو حضرت یوسف علیہ السلام اپنے بھائیاں دے نال رل کے اپنے والد محترم حضرت یعقوب علیہ السلام دے کول گئے اور میں ابا میں تہاڈے کول لنگ ہیا میرے کو اپنے بھراواں دے نال بننے دی اجازت دے رہے ہو. تو حضرت یعقوب علیہ السلام دے اکھ مبارک وچ آنسو آ گئے, فرمایا بیٹا اجازت نہ دینا پر میرے کو تیرے وچ جدائی دی خوشبو آندی ہے, جدائی دی خوشبو آندی ہے. اللہ جناب حضرت یعقوب علیہ السلام نے اپنے بیٹے یوسف علیہ السلام دی تیاری کرائی, حضرت یوسف علیہ السلام دے بھائی وی نال, حضرت یوسف علیہ السلام کو حضرت یعقوب علیہ السلام نے اپنے نبوت والے کندھے مبارک دے اٹھایا ہویا. جناب حضرت یعقوب علیہ السلام اپنے بیٹیاں دے نال رل کے یوسف علیہ السلام کو چاہ کے شہر کو بیر گھن کے آئے, بیٹے بھج بھج کے دوڑ دوڑ کے آدم ادنا باسا بھی موجود ہوں ساری موجودگی دن نہ تو یوسف کو کندھے دیا اٹھاؤ ساری غیرت برداشت نہیں کر سکتی, مہربانی فرماؤ یوسف کو سارے نال بڑی محبت ہے, ساتھ یوسف کے نال بڑی محبت ہے. ہے کو بھائی ابے کو کہن کے اپنے کندھے دے بھی لیندے بیا پھرا دوڑ کے آندے یوسف علیہ السلام کو چاہ کھیندے حتا کہ محبت اظہار کریں دے آمل. حضرت یعقوب علیہ السلام نے فرمایا او میرے بیٹے جی بس اے یوسف میں تو دے حوالے پیا کرے نا میں واپس رہے نا. مفسرین کرام لکھا فرمایا کہ یوسف یعقوب علیہ السلام نے فرمایا او میرے بیٹے میرے یوسف دی پارا چہوے میرے یوسف دا خیال کرائے نبی یوسف میرا نبی میں اللہ دے حوالے نہیں کرنا بلکہ پتروں کو